لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه الطاهرين في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل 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 فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم عرفني نفسك، فإنك إن لم تعرفني نفسك لم أعرف رسولك. اللهم عرفني رسولك، فإنك إن لم تعرفني رسولك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك، فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني. رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. ویڑھا تہاݙا آباد، میرا لاجپال ہو۔ آمین۔ سارے فرماؤ چا۔ ایجھاں وسیں جو غم دا نہ ہرگز خیال ہو۔ دل توں ایہا دعا ہے ہر دم میرا کریم، اللہ کرے جو اے تہاݙیاں خوشیاں دا سال ہو۔ یا رب سیݨ دے گلشن وچ ہݨ آون راج بہاراں دے، درد بھرے دل خوش تھی پوون ازل دے پردہ داراں دے۔ مالک عظیم عمل و عبادت قبول فرما، ٹریں دا ٹریا قبول فرما، بیماراں کوں صحت عطا فرما، پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما، بے گھراں کوں گھر نصیب فرما۔ مہر اظہر عباس کوں مالک شفا عطا فرما، مہر عون عباس دی زندگی دراز فرما۔ ہادی خان صاحب بیمار ہن، مالک شفا عطا فرما۔ تمام عزاداراں دیاں جو تکالیف ہن، مالک دور فرما۔ سارے وارثان کوں سارے تے راضی فرما۔ مہر مزین عباس چاون دے مالک درجات بلند فرما۔ عالی ہن متعالی فرما۔ سارے وارث کوں سارے تے راضی فرما۔ ساݙا ٻاہروں سردار آوے، ساݙیاں نگاہواں مولا دے سامݨے ادب کول جھکن، شرم کول نہ جھکن۔ جتنا انتظار ہے، جتنا پیار ہے، اکھاں بند، صلوات بلند پڑھو چا بابا۔ اللہم۔ مائیک دی آواز جو ہے، مائیک دی آواز۔ بندے ڈھیر وے، کوشش کرو صلوات اتنی اچی پڑھو جو صلوات آلاں تک پہنچے۔ بآواز بلند صلوات پڑھو۔ اجازت۔ بسم الله الرحمن كاشف الكرب وجه الحسين. اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا باب الحوائج، يا حجاب أم المصائب. أدركني، أدركني، أدركني في فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ چھٹ قید ونڄے جیں قیدی دی، اوکوں ول قیدی نہیں آہدے۔ اے جیکوں ہݨ تئیں قیدی آہدے ہو، شبیر دا پتر سجاد۔ صحیح ہے جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ پڑھے لکھے لوکاں اچ خطاب ہے میݙا، ایں توں وݙا مصائب کیڑھا سݨاواں تہاکوں۔ چھٹ قید ونڄے جیں قیدی تے اوکوں ول قیدی نہیں آہدے، جیکوں ہݨ تئیں قیدی او آہدے ہو، شبیر دا پتر سجاد۔ نیاز حسین، توجہ نہ ہٹے تاں میں تریجھی سطر آکھاں۔ قبلہ، کائنات دے ݙکھ ہک پاسے، ایہو ویݨ ہک پاسے۔ چھٹ قید ونڄے جیں قیدی دی، اوکوں ول قیدی نہیں آہدے۔ ہائے جیکوں ہݨ تئیں قیدی آہدے ہو، شبیر دا پتر سجاد۔ تے رُناں کیوں ہے؟ او خاتون دی دھی دی ہک چادر، جیندے درداں دی بنیاد ہے۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے۔ تئیں جھک کے ٹریا شام دے وچ، ہئی عالیہ ٻاجھ رضا۔ بڑے حوصلے نال جتنے عزادار روندے پئے ہو، شاید میں سمجھا نہیں سکاں، تھوڑے بندے ہیں۔ ہک ویݨ وی پڑھداں، ہو سکدے کہیں دی ہے چیز اضافت ہی نہ ہووے۔ میں غیور دے ݙکھ سݨوینداں، جیندی کل غیرت جاگیر ہے۔ ہائے جیں پیو دی مقتل وچ کھڑ کے او ونڈے پھپھیاں وچ زنجیر۔ آہدا پیاں ݙٹھی ماء ٹردی بے غیرتاں وچ، یا تھیندا قتل ضمیر۔ ہیں واسطے تاں پیو باقر دا یا روندا رت دے۔ لوگ آہدن مہاری سجاد، قیدی سجاد، بیمار سجاد۔ سݨدے آندے نا۔ میں ݙساں چا جو ہئی کیا، بیمار نہ ہئی پیو باقر دا۔ ترائے درد سجاد کوں کھا ڳئے۔ پہلا درد ملا وچ کربل دے، شاہ بھیݨ دا ݙاج لٹا۔ اے ہݨ رُنے ہو جیویں تاں نوکراں۔ پہلا درد ملا وچ کربل دے، شاہ بھیݨ دا ݙاج لٹا ڳئے۔ او پھٹ جگر ڳیا جݙاں سݨیا ہسوا، دربار یزید دا ڳئے۔ تریجھا درد سجاد کوں نہ بھلسی او، جیڑھا بھیݨ کوں کفن پوا۔ اچھا، تہاکوں روندا ݙیکھ کے ہک ویݨ سے مکدے پڑھساں، قبلہ دعا کرائے۔ جݙاں میرے مولا دی بھیݨ جہان توں ٹری ہے، سارے ݙکھ میرے مولا سجاد دے ہن۔ زندان دے دروازے تے ایݙا رونے جو شام ہل ڳئی ہے۔ باقر آہدے بابا جھل جھل رو، متاں جگر پھٹ ونڄی، ساݙا ہکو سہارا ہے۔ رو رو کے کھڑا آہدے میݙا لال، میں نہ روواں ٻیا کون رووے، گھٹ پاݨی ݙیندن شام دے وچ۔ کیویں بھیݨ کوں وصال ݙیواواں، اے کفن یزید دا نہیں پیندی او۔ کتھوں بھیݨ کوں کفن پواواں۔ اے ڳل ٻچڑے نال کیتی، ہک شامیاں نال کیتی، رو رو کے کھڑا آہدے۔ او ہک مہلت ݙیو، میں قیدی کوں، ایکوں وطن اتے دفناواں۔ اڳے ویر نی ملیا نکھڑی کوں، ونڄ بھیݨ کوں بھیݨ ملاواں۔ میں صدقے تھیواں۔ مالک میرے بھائیاں دی محنت قبول فرماوے۔ بڑی روحانیت ہے ذکر پاک اچ۔ خلوص نیت نال وچھائی ونڄے تاں وت مکاݨا نہیں، معجزے ہوندن۔ دعا منگی کرو، شالا ایویں کوئی نہ اجڑے جیویں میرے مولا سجاد اجڑے۔ تساں اکھیں نال کربلا و شام بݨی ݙیکھاندے ہو۔ قبلہ سئیں، اے او میݙا مولا سجاد ہے جیں اکھیں نال کربلا تے شام بݨدی ݙٹھی ہے۔ میں صدقے تھیواں۔ مہر صاحب، ہک دعا منگی کرو، اللہ شالا کہیں پتر نال ماں قید نہ ہووے۔ تہاݙی زندگی ہے، الحمدللہ، تہاݙا عزاداری دا مستقبل محفوظ ہے۔ تہاݙے چھوٹے چھوٹے ٻچے عزادار ہن۔ میݙا اللہ شالا کہیں پتر نال ماں قید نہ ہووے، بھیݨ نال بھرا قید نہ ہووے، پھوپھی نال بھتریجا قید نہ ہووے۔ مہر صاحب، میݙا مولا سجاد او غریب ہے قبلہ جیندے نال ماواں ہی قید ہن۔ تہاݙا بھلا ہووے، جنہاں تڑپ کے ہائے کیتی، تہاݙا بھلا ہووے بھائی۔ شالا دنیا دے کہیں غم اچ ہائے نہ کرو۔ میں غریب سید دی دعا ہے، کل او روسی جیڑھا ہوسی۔ سیدزادہ دعا کرائے، 17 اللہ کرے انہاں کوں میں سمجھا گھناں۔ مولا میکوں ایسی تاثیر ݙیوے جو ہر بندے دے اکھیں دے سامݨے منظر آوے۔ سجاد او غریب ہے جیندے نال بھیݨیں قید ہن، جیندے نال بھرڄائیاں قید ہن، جیندے نال ماواں قید ہن۔ جیڑھا شام دے ہر موڑ، ہر چوک، ہر بازار تے دعا منگدا ہئی، اللہ سجاد دنیا تے نہ آیا ہووے۔ تہاݙا بھلا حکم ہے۔ بسم اللہ، دعا فرمیسو۔ جتنے عزادار روندے پئے ہو، کہیں لکھݨ والے چار ݙکھیاں سطراں لکھین، آکھو تاں سݨا چھوڑاں۔ ہو سڳدے کہیں عزادار دی ہنج دا سبب بݨ ونڄے، کہیں دی ہائے نکل ونڄے، کہیں دا ٹھڈا ساہ نکل ونڄے، تاں اوں شاعر کوں ثواب ملسی۔ او فرمیندن، قید وچ سجاد پردہ دار ݙیہدا رہ ڳیا۔ تہاݙی ہائے نہیں نکلی۔ میݙے سامݨے ٻیٹھے ہو، تہاݙا زیادہ حق بݨدے۔ قید وچ سجاد پردہ دار ݙیہدا رہ ڳیا۔ قبلہ ہک ݙو ݙینہوار نہیں، سال پورا ظلم تے آزار ݙیہدا رہ ڳیا۔ تہاݙا بھلا ہووے، جیڑھے تھکے نوے ٻیٹھے بھئی، ہائے بلند کرائے۔ یقیناً سارے گھروں رووݨ دی نیت تے ٹر آئے ہو۔ جیڑھی ہنج قیمت جنت ہے، کوئی سوکھی نہیں آندی۔ مونجھی شکل چا بݨاؤ، ایندی وی قیمت ہے۔ قید وچ سجاد پردہ دار ݙیہدا رہ ڳیا۔ سال پورا ظلم تے آزار ݙیہدا رہ ڳیا۔ روندے کیوں ہیں؟ لکھی ہووے کل متاں آزادی دی تاریخ، ہر صبح زندان دی دیوار ݙیہدا رہ ڳیا۔ ہائے ہائے۔ میں صدقے، بھلا ہووے، بھلا ہووے، شالا دنیا دے کہیں غم اچ ہائے نہ کرو۔ تہاݙیاں نسلاں آباد ہوون جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ غیرت آلیو، ارمان دی ڳالھ ایہا ہے۔ میکوں 25 سال تھی ڳئے آل محمد دا ذکر کریندے۔ روزانہ مومن دعاواں ذمے لیندن۔ کوئی آہدے پتر بیمار ہے، کوئی آہدے گھر تکلیف ہے، کوئی آہدے آپ ݙکھاں۔ ہݨ ایں مومن دعا ذمے لئی ہے، کوئی آہدے رشتہ دار بیمار ہے۔ اڄ تک سیدزادہ کئی مومن منہ چھڑ کے نہیں آکھیا، سید دعا منگ، میری دھی قیدݨ ہے، اوندی قید چھٹ ونڄے۔ ہائے، ہائے، میں صدقے۔ اے معیار تے مزاج ہے سائیں چاوݨ دا۔ میں تہاݙے اچ عشرے پڑھن، میں درساں پڑھیاں، تہاݙے مزاج بہتر ڄاݨنا۔ رو پوو تاں ٻچے دے واری رو پوندے وے، نہ روو تاں سلطان دے واری نہیں وے روندے۔ جیڑھا آیا رووݨ ہے۔ بابا میں پن کے مصلے تے آیاں۔ جتنے عزادار روندے پئے ہو، اڄ تک بابا کہیں منہ چھل کے نہیں آکھیا، دعا منگ میری دھی قیدݨ اے، اوندی قید چھٹ ونڄے۔ سارے آکھو چا، قسمت علی دیاں دھیاں۔ ہائے ہائے۔ ایݙیاں غریب ہو ڳئیاں جنہاں دیاں قیداں چھڑاوݨ والے کوئی۔ میں صدقے تھیواں، ٹائم ڈھیر سارا تھی ڳئے، میں آہداں ویلے نال مجلس مکے، میں ادھے پوݨے گھنٹے دی مجلس پڑھاں۔ ہر بندہ عبادت کر کے گھراں دو ول ونڄے، جݙاں گھر ول ویسو نا، جیڑھے ٻچیاں کوں گھر کھڑائے وے، او انتظار اچ ہوسن، کوئی آکھسی بابا آ ڳئے، کوئی آکھسی اماں آ ڳئی ہے، کوئی آکھسی بھرا آ ڳئے۔ میں انہاں گھراں دے ذکر کھڑا کرینداں جنہاں دے گھراں کوں جندرے لڳے تے چابی نہ لڳیاں۔ میں صدقے تھیواں۔ اور جنہاں ہائے نہیں کیتی، میکوں ہک سوال دا جواب ݙیو۔ کݙیں تاں اپݨے دے جنازاں تے رنے ہوسو۔ اے انہاں دے جنازاں دے ذکر کھڑا کرینداں جنہاں دے مسلماناں کفن ہی لہا گھدے۔ میں صدقے تھیواں۔ اور یاد رکھے، بسم اللہ بابا، زندگی دراز ہووے۔ یاد رکھے، آزاد بندے دیاں وی ہن ڈھیر دعائیں ہوندیاں۔ قیدی دی جوانی ماݨی ہکا دعا ہوندی ہے۔ کیڑھی؟ جواب تہاݙی اکھاں چوں ملسی میکوں، تہاݙی زباناں چوں ملسی۔ کیڑھی دعا ہوندی ہے؟ اللہ میݙی قید چھٹ ونڄے۔ علی دی دھی حسین توں بعد ہکا دعا منگدی، اللہ شالا میں شام اچ مر ونڄاں۔ میں صدقے تھیواں۔ جیندا حسین جیہاں بھرا ٹر ڳیا ہووے، جیندا عباس جیہاں بھرا ٹر ڳیا ہووے، جیندی معصومہ شمر دیاں جھݨکاں جھل جھل کے پردیس اچ چھم ڳئی ہووے۔ میں صدقے تھیواں۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، غیرت آلیو، 1.75 سال بعد اسے موسم دے چار ویݨ کرݨ چاہنداں۔ 1.75 سال بعد رت روندا ماء دے سامݨے آ کھڑے، اماں مبارک ہووی، قیداں چھٹ ڳئیاں نی۔ چاچا نندر نہ کرو، نیاز حسین، میں تہاݙی خاطر کھڑا پڑھداں۔ پندھ ہیں واسطے کر آئے ہو جو اوکوں رو جیندی لاش تے سکیاں بھیݨیں نہیں رونی۔ میں صدقے تھیواں۔ غیرت آلیو، جݙاں جناب سجاد آکھے قبلہ، اماں، قیداں چھٹ ڳئیاں نی۔ سر چا کے رو رو کے ٻیٹھی آہدی، سجاد کیا کھڑا آہدیں، قید تاں چھٹدی ہے جیندیاں دی۔ ہے۔ تہاݙے جگر اچوں ہائے نکلی ہے۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے۔ سامݨے والے ٻچے جوان ہائے کر چھوڑیا بزرگ۔ قید تاں چھٹدی ہے جیندیاں دی، میں تاں ݙاہویں ݙینہہ مر ڳئی ہاں۔ اے تاں ویر غریب دی الفت ہئی جیڑھی ہݨ تئیں جیندی رہی آں۔ بی بی آہدی ہے میکوں بھل ڳئی ہے موت بھراواں دی جݙاں پیش کچہری تھئی آں۔ جݙاں ظالم پچھیا اچ کیڑھی عالیہ، اس ویلے دی مر ڳئی۔ میں صدقے تھیواں۔ اماں، بھاویں آزاد نہ ہی تھیوں، اوں اپݨا مکان تاں خالی کراوݨے۔ ہے۔ اے جملہ نواب عارف ٹھنڈو دا ہے۔ مالک انہاں دے درجات بلند فرماوے۔ مہر صاحب دعا کرے۔ آواز آندی، اماں بھاویں آزاد نہ ہی تھیوں، اوں اپݨا مکان تاں خالی کراوݨے۔ اماں، او ظالم آہدے تساں جت ڳئے ہو، میں ہار ڳئی ہاں۔ میں من ڳئی ہاں جو حسین حق تے ہے، حسین زندہ باد ہے، میں مردہ باد ہاں۔ آواز آندی ہے، میݙو ݙیکھ تے میکوں ݙسا، میݙا وعدہ پورا نہیں تھی ڳیا؟ اماں کیڑھا وعدہ؟ آواز آندی ہے، جݙاں 11 محرم دی دیگر اساں کربلا چھوڑیے، تیݙے بابے دی لاش بغیر کفن دے دھپ تے ہئی۔ ہک تھوڑا مصائب ہے، ایندے جوڑے جنت اچوں آندے ہن۔ جیڑھا نانے دے مونڈھے تے سوار تھیندا ہے۔ میں بھرا دی لاش دے نال کھڑ کے وعدہ کیتا ہے، یزید کول منویساں جو حسین زندہ باد ہے۔ ہاں ماں، او کمینہ خود ٻیٹھا آہدے حسین زندہ باد ہے۔ آواز آندی، اوں ظالم کوں آکھ وت لکھ ݙیوے، میݙے کجھ مطالبے ہن۔ جیڑھے فاتح ہوندن انہاں دیاں شرطاں نہیں ہوندیاں، مطالبے ہوندن۔ اماں کیڑھے کیڑھے؟ تہاݙی ہائے نہ نکلے، سئیں تہاکوں عزادار کیوں بݨائے؟ فرمیندن، اوں ظالم کوں آکھ لٹ کربلا دی ݙیوے۔ آئے، میں صدقے، تہاݙا بھلا ہووے، منجھی شکل چوݨا بابا۔ لٹ کربلا دی ݙیوے، سر شہداء دے ݙیوے، علیحدہ مکان ݙیوے، میکوں رووݨ دی اجازت ݙیوے، عورتاں کوں آوݨ دی اجازت ݙیوے۔ فرمیندن، لکھ ݙیوے، اڄ توں بعد کوئی عورت جتنی مجرم ہووے، اوکوں زیور کوئی نہ پواوے۔ میں صدقے، بھلا ہووے، اکھ وس پئی، ہتھ اٹھا چھوڑو بابا، قدیمی عزادار ٻیٹھے ہو۔ شرما کے او رووے جیڑھا حسین بادشاہ دا کجھ نہیں لڳدا۔ جیڑھا مخلص تھی کے ذکر سݨدے، اوندی خاطر میں پڑھدا کھڑاں، قبلہ دعا کرائے۔ میں وین دے بالکل قریب آندا پیاں، تھکاوݨ مقصد نہیں، مکاوݨ مقصد ہے۔ مالک میݙے بھراواں دی محنت قبول فرماوے۔ ایݙی سوہݨی روحانیت بݨا چھوڑی وے، جھولیاں ودھائے۔ لٹ کربلا دی، سر شہدا دے، علیحدہ مکان، رووݨ دی اجازت، عورتاں کوں آوݨ دی اجازت۔ آواز آندی ہے، لکھ ݙیوے، کوئی عورت جیݙی مجرم ہووے، اوکوں زیور کوئی نہ پواوے، اوندی چادر کوئی نہ لہاوے۔ میݙی تاں نبھ ڳئی ہے، شالا کہیں شریف دی دھی میݙے بغیر رلے نہ۔ ہائے ہائے، ہائے ہائے، میں صدقے، بھلا ہووے، بھلا ہووے، شالا کݙہیں نہ رووے۔ امام زمانہ دی نگاہ ہے۔ اے تاں تیرا یقین ہے، پھڑی تے وارث متام نہ ہووے، دعا دے ہتھ ہی کوئی نہیں چیندا۔ یقیناً وارث ہن تاں ایں ویلے ٻیٹھے ہو، ایں ویلے رات دے ہر کوئی ستا پئے، آرام پیا کریندے تے حسین حسین کر کے پئے روندے ہو۔ ہݨ جھولیاں ودھائے، میں پہلا ویݨ کریساں۔ بندہ جتنا غریب ہووے، کہیں دے اڳوں ہتھ نہیں جوڑیندا۔ ویرݨ ݙیکھے میݙے آلے پاسے۔ اساں سید لٹے انداز اچ ہیں، قبلہ ہتھ جوڑݨے پوندن۔ جتنے عزادار روندے پئے ہو، غیرت آلیو، مطالبے منظور تھی ڳئے، بھرا دا سر موضع نال ملݨا۔ جیڑھی سطر میں جناب کوں سݨاوݨ چاہنداں، غیرت آلیو، 10 ݙیہاڑے میݙی سیݨ بھرا دی مکاݨ جھلیندی رہی۔ تساں تاں مکاݨ نہیں بݨائے ٻیٹھے ہو بابا، منہنجی شکل چا بݨاؤ بابا، میں صدقے تھیواں۔ میں مطمئن نہیں ہاں حالی تک۔ ہک ٻئی سطر آہدا، 10 ݙیہاڑے بھرا دی مکاݨ جھلیندی رہی۔ قبلہ ݙکھائے میݙے آلے پاسے، آخری ݙینہہ بی بی the مکاݨ دا، 70 یا 100 عورت زندان خانے دے دروازے تے آ کھڑی ہے۔ رش دی ݙری ہوئی سیݨ دی وت رش تے نگاہ پئی ہے۔ تلیاں زمین تے آ لڳیاں۔ کھڑیاں عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، شام دیاں وسدیاں، خالی ہتھ جو آئیوں کہ شام اچ پتھر مک ڳئے؟ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے۔ نوکر، نوکر بابا، نوکر ہاں۔ مزاج تاں ملا، میݙی پنی ہے، خیرات ہے۔ نوکر بابا، زندگی دراز ہووے۔ خالی ہتھ جو آئیوں کہ شام اچ پتھر مک ڳئن؟ ہک عورت ݙیکھ کے آہدی ہے، سیݨ، اڄ تک پتھر مارݨ نہیں سے آئیاں، حسین دی مکاݨ ݙیوݨ آئیاں ہیں۔ لجپال دی دھی ہے، مکاݨ دا نام ہے۔ میݙی سیݨ دے چہرے دے تاثرات بدلن تے عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندے ہن، وت بھاویں مارے ہاوے، تیکوں غازی دی بھیݨ معاف کیتا۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے، شالا کݙہیں نہ روو، جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ مصائب کیفیت دا ناں ہے، محسوس کریسو تاں ہائے نکلسی۔ آواز آندی ہے، سیݨ ساݙے لئے کوئی ڈیوٹی، کوئی حکم؟ فرمیندن، ٻہہ ونڄو۔ غیرت آلیو، ٻہندی جا تے قبلہ ہک عورت دی میݙی سیݨ دے سر تے نگاہ پئی ہے۔ مہر صاحب، ایندی ڈھا نکلی ہے۔ بی بی آہدی، رنی کیوں ہیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، صدقے ونڄاں، تیݙا تاں غازی جیہاں بھرا ہا۔ ہائے ہائے ہائے۔ جیڑھا عزت ڄاݨدے او ہائے کریسی۔ بی بی، تیݙا سر ٻہوں زخمی ہے۔ علی دی دھی نہیں آکھیا جو میکوں مریندے رہن۔ فطرت ہے، مرد زخمی ہووے، کہیں کوں نہیں ݙسیندا۔ کربلا دی شیر دل خاتون دا جواب سݨے۔ عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، میں بابے دی زینت جو ہم۔ میں بدلے ݙیوݨے ہن، میں بدلے ݙتے۔ ہک عورت ݙیکھ کے آہدی ہے، سیݨ، اے تاں سر دی سال دے بعد ایں وقت اے حالت ہے، موقع تے کیا پوزیشن ہے، اوں ویلے تڑپی علی دی دھی۔ تے عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، کیا ݙساواں، بازار شام اچ ساݙا اتنا استقبال تے پھلاں نال، بازار شام اچ 5 منٹ بعد سجاد میکوں نہیں سنڄاݨ سڳدا، میں سجاد نہ پہچاݨ سڳدی۔ میں صدقے، سارے تیار ہو تاں ویݨ کراں۔ مہر صاحب دعا کرائے، مالک تہاݙی پھڑی وچھائی قبول فرماوے۔ ہک عورت ݙیکھ کے آہدی ہے، سیݨ حوصلہ کر، تھوڑی مائیک دی آواز ݙیویں جیویں۔ آواز آندی ہے، وطن ولے ویندے ہو، ساݙے ذمے کوئی ڈیوٹی لو۔ غیرت آلیو، میݙی سیݨ دیاں تلیاں زمین تے آ لڳیاں۔ عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، شام دیاں وسدیاں، پردیس اچ پتر کلھا کوئی نہیں سمیندا، میں دھی ٹکئی ویندی ہاں۔ بی بی آہدی ہے، غریباں آلے قبرستان قبر لڳیا ونڄاں۔ آہدی ہے نا، فاتحہ پڑھنا ہے۔ بی بی آہدی ہے، لوڑ کوئی نہیں۔ ہائے، اللہ ہر ویلے سلام بھجیندا ہے۔ آہدی ہے، کرنا کیا ہے؟ بی بی آہدی دی قبر تے چراغ جلائے، تازہ پاݨی گھن ونڄائے، قبر تے چھݨکا کرائے، اور ݙسے پیو دی دھی ہے۔ ہائے میں صدقے تھیواں۔ آواز آندی ہے، وت کرݨا کیا ہے؟ بی بی آہدی ہے، قبر کوں ہاں نال چا لوائے، تسلی ݙے کے آکھائے، اماں پئی آہدی ہاوی مونجھی نہ تھیویں، میں تکھے ول آساں، او میں تیݙے نال آ سمساں، میری قبر شام بݨنی۔ بی بی the ضریح اچ ٻیٹھے ہو یار، نوکرا، نوکر بابا، نوکرا، پنݨ دی کوشش کرے۔ آواز آندی ہے، مونجھی نہ تھیویں، میں تکھے ول آساں، میں تیݙے نال آ سمساں، میری قبر شام بݨنی ہے۔ تہاݙا بھلا ہووے۔ مطمئن ہو ڳیاں، جنہیں ویݨ دی خاطر محنت پیا کریندا، مصائب تاں میں ہݨ شروع کیتا ہے۔ غیرت آلیو، میݙا اللہ گواہ ہے، عورت اٹھی ہے، سئیݨ دے قدماں تے آ ڈھٹھی ہے، ݙیکھ کے آہدی ہے، بی بی رو نہ، توں بھرا دی آدھی بھائیوال ہے۔ بی بی حسین کربلا شہید ہو کے سم ڳئے، توں شام تک کسدی رہی ہے۔ اللہ دے ناں تے ݙسا، تیݙے اتنے نقصان ہن، زیادہ تکلیف کیڑھی جا تے آئی ہے؟ ماتم کر کے آہدی، بی بیاں، ہک ݙکھ ایسا ہے جیڑھا وطن تے ونڄݨ دے بعد ہی نہیں بھل سڳدا۔ عورت آہدی ہے، کیڑھا؟ ہووے شیعہ، ساݙے سینے تے نہ ہووے، ہو نہیں سڳدا۔ رو رو کے علی دی دھی آہدی، ایہو ارمان کھا ڳئے، عباس دا قاتل ساݙے خیمیاں وچ ٻہوں دیر کھڑا، ݙاریاں دا ہݨ گھن ڳئی ضامن برقعے دا، میں توں طنزیہ پچھیا ݙاریاں۔ تڑپی اے تے رو کے آہدی، اکبر دا قاتل اوندی ماں دے ݙیہدے ٻہوں چر تئیں ہسا۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، بھلا ہووے۔ نوکر، نوکر بابا، لکھ واری آکھا، اکبر دا قاتل اوندی ماں دے ݙیہدے ٻہوں چر تئیں ہسا، ݙاریاں دا میں سانگ ماری ہے۔ تہاݙا بھلا ہووے، جیڑھا ہݨ تک نہیں رنا، اڄاں روندی ٻیٹھی ہے، یا حق علی اماں، تیں قبر اچ حسین کوں روݨا ہے۔ اماں دروازے تے محمل آ ڳئن، جیڑھا پوری زندگی اچ نہیں رنا، میݙا تہاݙے تے سوال ہے، اگر عزت عالیہ کوں ڄاݨدے، پچھے تک عزادار، اللہ گواہ ہے، میݙا تہاݙے تے سوال ہے، اڳے علی دی دھی کوں محمل تے کون سوار کریندا، اڄ کیویں تھئی ہے؟ ہائے ہائے۔ اڳے غازی سوار کریندا ہا، اڄ آپ سوار ہوئی ہے۔ او جوانو، اٹھن تے بشیر ہن، آہدے مولا، راہ ݙو پئے ویندن، ہک سدھا مدینے، ٻیا کربلا توں مدینے۔ مولا راہ کیڑھا چݨنا؟ او جوانو، اڄاں میݙے مولا سجاد جواب نہیں ݙتا۔ یا تریجھے محمل توں ہتھ لئیے سجاد، بشیر کول پچھی، اڄ راہ کوئی نہیں جیڑھا معصوماں دی قبر تے ویندا ہووے۔ بی بی آہدی، میݙی حسرت ہے، میں زوار بݨی ونڄاں، میݙی حسرت ہے، میں دھی کوں ہاں نال۔ سارے، سارے رلو، ساریاں دا سانجھا نقصان ہے۔ نوکر بابا، زندگی دراز ہووے۔ آواز آندی ہے، کوئی اجیہا راہ کوئی نہیں جیڑھا میری قیدݨ دھی دی قبر تے ونڄے۔ میݙی حسرت ہے، میں زوار بݨی ونڄاں، میں دھی کوں ہاں نال لئی ونڄاں۔ سجاد مولا دا ویݨ ہے، بشیر ہوئے کا جیویں میݙی اماں آکھے، اے نسل مکئی ودی ہے، کوئی اماں سݙݨ والا کوئی نہیں رہیا۔ الحمدللہ، الحمدللہ۔ بڑے درداں والی مجلس ہے، بڑے ہنجواں والی مجلس ہے۔ کئی شے پہن کے اٹھے، خالی نہ اٹھے۔ غیرت آلے ترائے اٹھاں دی مہار بشیر غریباں والے قبرستان وچ موڑی ہے۔ مک ڳئین، اسے اشارے تے قبر حسین تے میرا ہتھ ہے۔ ملک وچ مجلساں ذری دی قسم ہے، تیں توجہ چا کیتی، تیں بڑا روݨا ہے۔ غیرت آلیو، اٹھ غریباں والے قبرستان وچ آئن۔ بھائی جان، تہاݙے ساݙے ٻالاں دی عادت ہے، جݙاں عیسیٰ اللہ دا کہیں رشتہ دار دے گھر ونڄے نا، دوروں اشارہ کر کے آہدن، مامے دا گھر آ ڳئے، چاچے دا گھر آ ڳئے، پھپھو دا گھر آ ڳئے۔ چاوا قرآن میرے سر تے رکھا، ترائے اٹھ غریباں والے قبرستان وچ آئن۔ اڄاں اٹھ ٹردے ودے ہن، باقر ہکل ماری ہے، ݙاڈھی آلیا اݙے ݙیکھ، دھی دی قبر آ ڳئی ہے۔ او جوانو، اٹھ ٻیٹھے نہ، ماء لہہ پئی ہے۔ بی بی آہدی ہے، بہرام جی دی لہہ ڳئے، تیݙے مرݨ دے بعد نہیں۔ ماتم سوہݨا لڳدے۔ نوکر بابا، نوکرا، نوکرا، نوکرا بݨ ڳئی ہے کربلا، جھولیاں ودھا نوکرا۔ آہدی ہے بہرام جی دی لہہ ڳئے، تیݙے مرݨ دے بعد ہی نہیں لتھے۔ اللہ گواہ سجاد بھیݨ دی قبر دے قریب آ کھڑا ہے۔ اپݨی عبا دے نالوں ݙو در کھولن، معصومہ دی قبر تے رکھن۔ سجاد اتے آ کھڑے، رو رو کے پیا آہدے، اٹھی ݙیکھ تیرے در میں شمر تو ہے او گھن آیا میرے درداں دی غمخوار، ہر ݙکھ سکھ وچ بھائیوال رہیے تیرا عابد شکار۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ݙیندے اجازت؟ جیڑھے غازی دے نوکر، ہک واری ہتھ چاؤ سر تے رکھو، میں وین سݨاواں۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، جݙاں بھرا ڳل کیتی ہے، بھیݨیں کوئی جواب ݙتا ہے کونا۔ او جوانا، نکی جی قبر ہلی ہے، سجاد سݨے، بھیݨ پیا آہدے کیوں در رکھدے؟ ساݙا ماتم، او میݙی قبر اتے میں پاوݨ نہیں، اے چئی ونڄ جے مل ڳئی چولا، میݙے اصغر دا میݙی قبر دے وچ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ماتم آلا وین، جتنے عزادار روندے پئے ہو، سجاد بھیݨ دی قبر دے قریب آئے۔ معصومہ، حوصلہ کر۔ بی بی آہدی ہے، میں مرݨ دے بعد روندی پئی ہاں۔ بی بی آہدی ہے، جنت اچ روساں، میں بابے دی جھولی اچ روساں۔ آہدی ہے، سدھا کربلا ونڄے، بابے کوں آکھیں، دھی پئی آہدی وی ہے، 13 ضرباں نال کُس ڳیا ہے۔ دھی دی حالت ݙیکھ، لبھیا نی تیݙا سینہ، ماردا شمر کمینہ، شام تک میں بابا سوئی نہیں۔ کربل پتر دفنا کے، دھی کوں میلا چولا پا کے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ساؤنڈ والے تھوڑی مدد کرے، نیاز حسین تھوڑی مدد کرے۔ ہک واری جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہتھ کھڑا کرو، جیڑھے مجلس دا ماتمی جان دو، شالا ہتھ کہیں کمینے دا محتاج نہ ہوئے۔ جے ہتھ غازی دا صدقہ ملے، میݙا اوکھا وین ہے، بے اولاد پن، بے گھر پن، بے رزق پن، میں چلا ونڄݨے تے روندا رہ ونڄݨے۔ نکی جی قبر ہلی ہے، وین پیا آہدے اماں میری قبر دے قریب آ، ماں قریب آئی ہے، قبر چ پاݨی دی مشک برآمد ہوئی ہے۔ آہدی اماں مشک چا کربلا لڳی ونڄ، اصغر دی قبر تے ونڄے، میݙے بھرا کوں آکھے، بھیݨ پئی آہدی آوی، جاڳ وے اصغر جانی، بھیݨ بھیجی آئی پاݨی، کربل مجبوراں دی۔ علی القوم الظالمین۔